لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا نظير له ولا وزير له، الذي لا يكشف الشدائد إلا هو، ولا يدفع المقاعد إلا هو. وما مراد عاشقين في الدارين إلا هو، ولا مطلوب الواصلين في الكونين إلا هو. العباد كلهم ضعفاء لا قوي إلا هو، والناس كلهم فقراء لا غني إلا هو. لا حافظ ولا ناصر إلا هو، غافر الذنب وقابل التوب، شديد العقاب ذي الطول. قال: لا إله إلا هو. وكان موسى عليه السلام في الطور حين ناداه قال: لا إله إلا هو. وكان يونس عليه السلام في بطن الحوت حين ناداه قال: لا إله إلا هو. وكان يوسف عليه السلام في قعر البئر حين ناداه قال: لا إله إلا هو. وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وقريشينا ومكينا ومدنينا وملجأنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد ما دامت الصلاة، وصل على محمد ما دامت البركات، وصل على روح محمد في الأرواح، وصل على اسم محمد في الأسماء، وصل على نفس محمد في النفوس، وصل على قبر محمد في القبور، وصل على جسد محمد في الأجساد، وصل على تربة محمد في التراب. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. جیڑھے ساتھی ٻاہر ٻیٹھے ہو، دھپ لویندے ٻیٹھے ہو یا دھپ لویندے ودے ہو، گزارش ہے اندر تشریف گھنو۔ کوئی ساتھی ٻاہر نہ ٻیٹھا ہووے، بزرگیں کولوں میݙی مؤدبانہ گزارش۔ اور جیڑھے گیٹ دے سامݨے کھڑن، ٻاہروں صحن اچ ودن، جیڑھے مقصد دی خاطر آئے ہو، تشریف گھنو۔ سیکورٹی دے ساتھیاں کے گزارش ہے، ساتھیاں کوں اندر بھیجو تاکہ صحیح معنی نظم نال پروگرام تھی سڳے۔ ساݙے ایں پروگرام تے غیر مسلک لوگیں دی وی نظر ہوندی ہے۔ اگر اساں سنجیدگی اختیار نہ کیتی، ڈسپلن دا مظاہرہ نہ کیتا، تاں ساݙے مسلک دی بدنامی ہے، ساݙی جماعت دی بدنامی ہے، ساݙے علماء دی بدنامی ہے۔ اور کئی ایسے لوگ وی تہاݙے ایں اجتماع اچ تشریف فرما ہوسن، جیڑھے صرف تہاݙے ساݙے نظم اور ادب کوں ݙیکھݨ دی خاطر حاضر تھئے ہوسن۔ اگر اساں اپݨے علماء دا، قرآن و حدیث دے بیان دا اور اللہ دے گھر دا احترام نہ کیتا، تے ہو سڳدے اگر کوئی بندہ متاثر وی ہوسی تے شاید ساݙے ایں رویے کوں ݙیکھ کے متنفر تھی ونڄے۔ ہیں واسطے خدارا تہاݙا اے جیڑھا ادب ہے، تہاݙا نظم، تہاݙی سنجیدگی ہے، تہاݙے مسلک واسطے خاموش دعوت ہے۔ ٻاہر میکوں کوئی ساتھی نظر نہ آوے، اٹھی پوو پلاٹ اچوں، ڈھیر دھپ لوا گھدی وے، ناشتہ وی کر گھدے وے، چہل قدمی وی تھی ڳئی ہے۔ ہݨ ہک واری بھرپور مجلس دا مظاہرہ کرو، کوئی ساتھی ٻاہر نظر نہ آوے۔ اگر تساں اندر نوے آ سڳدے، ول اساں سارے ٻاہر آندے ہیں۔ ہک کم تے کرو، جلسے دا معنی ہوندے ٻہݨا، جلسے دا معنی ٹرݨ پھرݨ نہیں ہوندا۔ کئی لوگ جلسے تے آندن گپ شپ لاوݨ دی خاطر، بھئی ٹر پھر کر گھنوں۔ سمجھ آئی ہے نا؟ ایں نہیں کرݨا۔ جے تک تساں سارے اندر نہ آسو، او تئیں میں تقریر شروع ہی نہیں کرݨی۔ کیونکہ میݙا وسیب ہے، میݙا علاقہ ہے، میݙا اپݨا مرکز ہے، میں میزبان دی حیثیت رکھدا۔ رات ہیں وجہ توں بیان نہیں سے کیتا بھئی تہاݙے اندر تھکاوٹ غالب آئی کہ شاید نامناسب ہووے، تے ہݨ تے ماشاءاللہ فریش ہو سارے۔ سارے ساتھی بھائی اندر تشریف گھن آؤ، اگر میݙی ٻولی سمجھدے پئے ہو تے۔ جماعت دے عظیم ترجمان، مسلک اہل حدیث دے صحیح معنی داعی حضرت مولانا سید مختار شاہ صاحب جیلانی ساݙے جنوبی پنجاب دی عظیم شخصیت ہن، علیل ہن، اللہ انہیں کوں صحت ݙے۔ توحید دا بڑا کم کیتے نے، کتاباں لکھے نے، لوگیں کوں بڑی توحید سمجھائی نے۔ ساݙے بزرگیں وچوں ہن۔ انہیں ہک خطبہ لکھیا ہئی، خطبہ پڑھدے ہن۔ میں شیخ کے اجازت وی گھدی ہئی، میں کہ اگر تہاݙی اجازت ہووے تے تہاݙا آلا خطبہ میں ہݨ لوگیں کوں سݨیندا رہواں۔ انہاں نے بڑی خوشی دا اظہار کیتا۔ اڄ میں ڄاݨ کے انہاں دی تشریف آوری دی وجہ توں فائدہ چاتے می، میں کہ میں سݨاواں تاکہ میݙی حوصلہ افزائی تھیوے۔ مزید میکوں انہیں سفید والاں آلے بزرگیں دی دعا ملسی تے انشاءاللہ اللہ رستے آسان کریسی۔ اللہ تمام علماء کوں جیڑھے بیمار ہن صحت ݙیوے، تساں وچوں جے کوں تکلیف ہے اللہ شفا ݙیوے، اور اللہ جیڑھے فوت تھی ڳئے انہاں دی بخشش کرے۔ ٻہوں سارے لوگ ہن جیڑھے نظر نہیں آندے پئے، اللہ سب دی مغفرت کرے۔ ساݙے خاص کر حضرت علامہ قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ، جنہاں دی یاد ساݙے دماغ وچ بسی ہوئی ہے، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، رسمی تقریر کرݨ دا مزاج نمی رکھدا، نہ ہی رٹی رٹائی تقریر کرݨ دا عادی ہاں۔ تقریر اوں ویلے تھیسی جیڑھے ویلے تہاݙی توجہ ہوسی، تہاݙی توجہ کائنا ہوسی، تقریر نہ تھیسی۔ ایں ذہن اچ، ایں گوگل اچ، ایں میموری اچ اوں ویلے کہیں شے آندی ہے جیڑھے ویلے کوئی سݨݨ والا متوجہ ہووے اور باادب ہووے اور سنجیدہ ہووے۔ تساں احباب، میکوں امید ہے مہمان نواز ہو۔ خانپور دی ایں دھرتی تے ایں مرکز اچ آ کے تساں جماعت نال، علماء نال محبت دا حق ادا کریندے ہو ہر سال۔ اللہ تہاکوں برکت ݙے۔ میں ہݨ جیڑھی بات شروع کرݨ لڳا، اوکوں ذہن نشین کرو، اوکوں ذہن اچ ٻلھاؤ۔ سب توں پہلی بات اے ہے کہ رب نے تہاکوں ساکوں اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ آکھو بے شک۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ تہاݙی ساݙی تخلیق دا جیڑھا مقصد ہے، تہاݙے ساݙے پیدا کرݨ دا جیڑھا مقصد ہے، او محض رب دی عبادت ہے۔ ݙوجھی بات، ساکوں رب نے بندہ بݨائے، ساکوں رب نے بندہ بݨائے، ساݙا ناں انسان رکھے۔ اور بندہ آہدے اوکوں ہن جیڑھا اللہ دی عبادت کریندا ہووے۔ جیڑھا بندہ اللہ دی عبادت کرے، اوکوں بندہ آہدن۔ تے جیڑھا اللہ دی عبادت نہ کرے، رب دی معرفت نہ رکھدا ہووے، اوکوں حیوان آہدن، جانور آہدن۔ اولئک کالانعام بل ہم اضل۔ جیڑھے رب دی عبادت نہیں کریندے، او ایویں ہن جیویں جانور ہوون، جیویں حیوان ہوون۔ اساں بندے ہیں، اساں انسان ہیں، رب نے ساکوں اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ تریجھی بات، بزرگ لوگ ڄاݨدے ہوسن، جیڑھے ویلے ٻچہ پیدا تھیندے، ماں دے پیٹوں نکلدے، میݙے ہتھ دو ݙیکھو ذرا سارے، اے جیویں میݙا ہتھ سدھا ہے، ایویں سدھا ٻال کݙاہیں نہیں پیدا تھیا۔ یعنی ایویں سدھا ہووے، پیٹ اتے ہووے، چہرہ اتے ہووے تے کنڈ تلے ہووے، جیویں بندہ سمدے۔ ستی حالت اچ ماں دے پیٹوں کݙاہیں بندہ نہیں نکھتا۔ جݙاں ہی پیدا تھئے، میݙو ݙیکھو، اے ہتھ کوں میں الٹا کیتے۔ ماں دے پیٹ اچوں پچھو تساں لیڈی ڈاکٹریں کیں، پچھو تساں دائیں کیں، انہیں عورتیں کیں، بزرگ خواتین کیں، جیڑھیاں ایں کم جاں ماہر ہن، ڈیلیوری جاں۔ ٻال جݙاں ہی پیدا تھیندے، پیدا تھیوے وزیر اعظم دے گھر تے پیدا تھیوے جھونپڑی اچ رہݨ والے دے گھر، پیدا تھیوے وصلیں کھاوݨ والے دے گھر تے پیدا تھیوے مرغن غذاواں کھاوݨ والے دے گھر۔ بھاویں کوئی سوہݨا پیدا تھیوے تے بھاویں کوئی کالا تے کوجھا تھی کے پیدا تھیوے، امیر ہووے یا غریب، پیدا جݙاں ہی ٻال تھیسی، میݙو ݙیکھو، اے جیویں ہتھ الٹا ہے، ایویں الٹا تھی کے پیدا تھیسی، یعنی سر دے بھر جیکوں آہدن، پٹھا تھی کے۔ اور ٻی ڳالھ وی سݨو، کݙاہیں ٻال دے پیر پہلے نہیں نکھتے۔ پیر پہلے نکھتے ہوون تاں سر بعد اچ نکھتا ہووے، ایں بات کائنی۔ ہمیشہ جیڑھے ویلے ٻال ماں دے پیٹ چوں نکلدے، نکلدا وی کنڈ دے بھر ہے، منہ دے بھر، تے پہلے سر نکلدے، پچھے لتاں نکل جان۔ کیا معنی؟ معنی اے ہے کہ میں رب تیکوں پیدا کریندا پیاں، ݙݨا کے، جھکا کے، نوا کے، تے تیں ساری زندگی میݙے سامݨے ایویں جھک کے رہݨے۔ تیݙے پیدا تھیوݨ دا مقصد ہی جھکݨ ہے۔ ابو تساں جے تک اے تساں نہ کرو، کجھ نہ آکھو، لڳے ونڄو اتھوں یا ٻہہ ونڄو، اے میݙا کم ہے اتھاں، نہ تے ساریں دی تہاݙو توجہ تھیندی ہے۔ میݙا بھرا، دروازے دے پرلے پاسے کھڑ ونڄو۔ بھائی جان، اتھاں ہی ٻہہ تھیو، سٹیج اتھاں ہی ٻہہ، کوئی ڳالھ نہیں، ٻہہ تھیو بھائی جان، اتھاں ہی ٻہہ تھیو، کوئی مسئلہ نہیں۔ سارے ساتھی تشریف رکھو سنجیدگی نال۔ مولانا تنویر الحق صاحب، ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع مظفر گڑھ، نظر آئن، میکوں سٹیج تے تشریف گھن آؤ۔ ہݨ میں اے ترائے چار ڳالھیں کر ڳیاں، انہیں ساریاں دا مقصد آ، رب نے ساکوں کت واسطے پیدا کیتے؟ ٻولو یار۔ میں او تئیں ظہر کائنی پڑھݨ ݙیوݨی جے تئیں میݙا سبق یاد نہ کریسو۔ اے تہاݙے ذہن اچ ہووے۔ تے میں تہاݙے کنے زیادہ جلدی اچ ہاں، بیان میں رات دا کرنا، لیکن میں سرگودھے پہنچݨے۔ حضرت شاہ صاحب سید سبطین شاہ صاحب ہوݨی دی تقریب بخاری ہے، مغرب ٹائم اتھاں حاضری ہے۔ ہیں واسطے میں بھائی عامر صاحب کوں درخواست کیتی ہم تے انہیں شفقت فرمائی ہے۔ تے تساں ہݨ میݙا خیال کرو تے میں تہاݙا خیال کراں۔ سمجھ آ ڳئی ہے نا؟ اے ساریاں باتیں دا مقصد ہے، رب نے ساکوں کت واسطے پیدا کیتے؟ ٻولو، عبادت واسطے۔ اچھا، ٻی ڳالھ، جانور وی گھا بھوسا کھاندے، اساں وی کھاندے پیندے ہیں۔ جانور وی سمدے، اساں وی سمدے ہیں۔ جانور وی تھکدے، اساں وی تھکدے ہیں۔ جانور وی فجر نال لݙیج کے مزدوری تے ویندے، اساں وی ویندے ہیں۔ جانور وی ݙوپارا کریندے، اوکوں ولا مالک اوندا جیڑھا او لانہہ چا کریندے لازا تے، اساں وی ݙوپارا کریندے ہیں۔ جانور وی شام کوں ولیا اوندی بندر تیار ہوندی ہے، او بندر کھا کے وت خراٹے مار کے سم ویندے تے اساں وی وت چنگیر ساݙی تیار ہوندی ہے، کھاݨا کھا کے سم ویندے ہیں۔ ساݙے اچ تے جانور اچ فرق کیا ہے؟ صرف عبادت والا فرق ہے کہ جانور عبادت واسطے نہیں پیدا کیتا ڳیا، تساں اساں عبادت واسطے پیدا کیتے ڳئے۔ جے اساں عبادت نہ کریسوں، کھاؤسوں پیسوں ودے تے سمسوں کھاؤسوں ٻاہسوں ودے، ول ساݙے وچ تے جانور وچ کوئی فرق؟ ٻولو یار، اساں کت واسطے پیدا کیتے ڳئے؟ اے ڳالھ تے تہاکوں سمجھ آ ڳئی ہے نا، کت واسطے پیدا کیتے ڳئے؟ عبادت واسطے۔ ہݨ میری ڳالھ سݨو، ݙوجھی بات، بعض لوگ عبادت کریندن لیکن اللہ انہیں دی عبادت قبول کریندے، اور بعض لوگ ایسے ہیں جنہیں دی اللہ عبادت قبول، ٻولو، ٻولو یار، بھائی جانے پیر سدھے کر بس، محسوس نہ کریسو۔ عاملة ناصبة تصلى نارا حامية۔ اللہ فرمیندے ٻہوں سارے لوگ ہن جیڑھے عبادت کر کر کے تھک ڳئے ہوسن، جیڑھے ساݙی بارگاہ اچ آسن، اساں انہیں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیسوں۔ تھکے ودے ہوسن، کُٻے تھئے ودے ہوسن، متھے تے محراب پیا ودا ہوسی، عبادتاں کر کر کے، لیکن ویسن کنے؟ ٻولو یار، جہنم اچ۔ اچھا، اے شہید ہووݨ عبادت ہے یا نہیں؟ سخی ہووݨ، ٻولو یار، عالم ہووݨ، قاری ہووݨ۔ نبی سئیں فرمائے، انہائیں لوگیں دے ذریعے قیامت آلی جہنم دی بھا بھڑکائی ویسی۔ کجھ لوگ ایہو جہن جنہیں دی عبادت قبول، ٻولیندے نہیں وے۔ تریجھی حدیث نبی سئیں فرمائے، کجھ ایہو جہے لوگ ہوسن جنہیں دیاں نیکیاں تہامہ پہاڑ دے برابر ہوسن۔ ایویں یا کائنا؟ تہامہ پہاڑ، یعنی ٻہوں نیکیاں ہوسن، لیکن اوندے باوجود وی اللہ انہیں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیسی۔ او ایویں پہاڑ تہامہ آلیاں نیکیاں اݙ ویسن، جیویں بھو پیا ہووے، اندھاری آوے تاں بھو اݙر ویندے، جیویں کیری اݙر ویندی ہے، ایویں اݙر ویسن۔ مطلب عبادتاں ہوسن پر طاقت عبادتیں اچ، ٻولیندے نہیں وے، طاقت عبادتیں اچ کائنا ہوسی۔ او پہلے دور دا تساں ہک سݨیا ہوسی واقعہ، اللہ نے کہیں وستی کوں تباہ کرݨ دی خاطر فرشتے بھیجے ہن، تے فرشتے آہدن، اللہ اتھاں ہک بندہ ٻیٹھے جیڑھا عبادت گزار ہے، تسبیح تے زور ہے، نیک نمازی لڳدے، ایندا کیا کروں؟ اللہ سئیں فرمائے، شروع ہی ہیں کے کرو۔ نہیں سمجھ آئی؟ پہلے ڳچی ہیں دی گھٹو۔ ایندا مطلب ہے کجھ عبادتاں ہن جیڑھیاں اللہ قبول، ٻولیندے نہیں وے یار۔ پہلے شروع ہی ہیں کے کرو۔ ایندا مطلب ہے کہ کئی لوگ ہن جنہیں دے، اچھا اے ݙسو، عبداللہ بن ابی بن سلول مسجد نبوی اچ نبی پاک دے پچھوں مقتدی بݨ کے نماز پڑھدا نہ پڑھدا؟ ٻولیندے نہیں وے یار۔ جیڑھے ناراض ہو چلو او نہ ٻولو، جیڑھے میݙے تے راضی ہو، جامعہ تے راضی ہو، اپݨے تے راضی ہو، او مہمان نوازی دا جواب ݙیو، حق ادا کرو، تاکہ اللہ تہاکوں مزید انشاءاللہ اپݨی محبت نصیب کرے۔ پڑھدا ہا نمازاں؟ ݙاڑھی شاڑھی کتریندا یا پوری ہاسی؟ ٻولیندے نہیں وے یار۔ تے جبہ شبہ ہی پیندا ہا نا؟ تساں تے ایویں ڄاݨدے ہو کجھ جیویں ساݙا وݙیرا ہووے۔ ہیں؟ ساری وضاقتاں ݙسیندے ٻیٹھے ہو۔ حدیث اچ ایویں آندے۔ لیکن اونجیاں عبادتاں مسجد نبوی اچ پڑھیاں ہویاں نمازاں اللہ قبول کیتن؟ ہیں؟ متاں تہاکوں کہیں آکھیا ہووے قبول تھین۔ ایندا مطلب ہے کجھ عبادتاں قبول، ٻولیندے نہیں وے۔ او نبی سئیں دے سامݨے ہک بندے نماز پڑھی آئی، نماز پڑھ کے سلام ان کیتا سی۔ آپ نے فرمایا، شاباش ولا ول ونڄ، تیں نماز منڈھوں پڑھی ہی نہیں۔ اوں آکھیا سئیں پڑھی تے ہمی۔ آپ نے فرمایا، کینوی پڑھی۔ ایں کینی آکھیا تیݙی نماز اچ نقص ہے، آکھے نے پڑھی کینوی۔ او ولا ڳئے، پڑھی سی ول آئے۔ سلام علیکم۔ آپ نے فرمایا، وعلیکم السلام، ولا ول ونڄ، تیں نماز کوئی نہیں پڑھی۔ ولا ول ونڄ، تیں نماز کوئی نہیں پڑھی۔ ایندا مطلب ہے کجھ ایہو جیاں نمازاں وی ہن جیڑھیاں نمازاں قبول، ٻولیندے نہیں وے۔ کجھ ایہو جیاں عبادتاں وی ہن جیڑھیاں قبول۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ روزہ رکھے تے غلط ڳالھ نہ چھوڑے، غلط کم نہ چھوڑے، اے ایویں سمجھو بکھا تسا ودے، ایندا روزہ قبول۔ ٻولیندے نہیں وے۔ ایندا مطلب اے ہے کہ من لم یدع قول الزور والعمل بہ فلیس للہ حاجۃ۔ ایندا مطلب ہے، پہلی ڳالھ کیتی ہم جو اللہ ساکوں کت واسطے پیدا کیتے، ݙوجھی ڳالھ کیتی ہم جو کجھ لوگ ہن جنہیں دیاں عبادتاں اللہ قبول، تے جیڑھا بندہ بیت اللہ دا حج ونڄ کرے، تے نبی سئیں فرمائے، او حج جیڑھا کرے تے حج دے احکامات مناسک دا خیال نہ کرے، اللہ اوندا حج وی قبول، ٻولو یار، نہیں کریندا۔ ہیں واسطے جیڑھے علماء گزرین یا نیک لوگ گزرین، او جیڑھا نیکی دا کم کرن ہا، او دعا کرن، اللہ ساݙی ایہا درخواست ہے، ایکوں قبول فرما۔ کیا فرما؟ حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ تعمیر کیتا یا کائنا؟ ٻولو یار، رب نے کیا فرمایا ہا کہ منگو، کیا منگدے ہو؟ ابراہیم علیہ السلام کیا آکھیا؟ ربنا تقبل منا۔ ایویں نا؟ تے جیڑھے پہلے دور دے لوگ ہوندے ہن، رمضان المبارک کے 6 مہینے پہلے آہدے ہن، اللہ ساکوں رمضان نصیب کریں، تے 6 مہینے بعد آہدے ہن، اللہ ساݙے رمضان دیاں نیکیاں قبول کریں۔ سمجھ آندی پئی ہے؟ میں جے تئیں سمجھیساں نا، او تئیں نہیں اٹھݨا۔ پہلے ہی میری گفتگو the point اے ہا کہ سارے جواب ݙیو، رب نے تہاکوں ساکوں کت واسطے پیدا کیتے؟ ݙوجھا میری گفتگو the point اے ہے کہ کئی لوگ ہن جنہیں دیاں عبادتاں اللہ قبول، ٻولو۔ ہݨ ایندا مطلب اے ہے کہ ساکوں فکر ہونی چاہیدی ہے کہ اساں نماز ہی پڑھوں تے اللہ قبول وی کرے۔ نہیں سمجھ آئی؟ نماز وی پڑھوں تے اللہ قبول وی۔ حضرت سلیمان علیہ السلام جیڑھے ویلے کویلی تے چیونٹی دی آواز سݨیاں نے تے اللہ دی بارگاہ اچ، اللہ دی بارگاہ اچ ہتھ چا کے آکھݨ لڳے ہن، پروردگارا، میکوں توفیق ݙے، ہمت ݙے کہ میں تیݙے نعمتیں دا شکر ادا کریندا رہواں۔ تے اللہ سوہݨیا، میکوں اینجھے عمل کروا جیڑھے عمل تے توں راضی تھیندا ہوویں، تے جیڑھے عمل تیکوں پسند ہوون، تے اپݨی رحمت دے نال نیک بندیں اچ میکوں شامل کر لے۔ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ ہک واری ول آکھو سبحان اللہ۔ پہلی گزارش ہے، رب نے کت واسطے پیدا کیتے؟ پچھوں والے بزرگ وی میری حوصلہ افزائی کریسو، برآمدے والے وی۔ رب نے کت واسطے پیدا کیتے؟ عبادت واسطے۔ تے کئی او جن جنہیں دی عبادت اللہ۔ ہݨ فکر اے ہووݨی چاہیدی ہے کہ اللہ عبادت دی توفیق وی ݙیوے تے اللہ عبادت، ٻولو، ادھی تقریر تساں کرنی ہے۔ اللہ عبادت دی توفیق وی ݙیوے تے اللہ عبادت، ٻولو یار، کرے کہ نہ کرے؟ کرے نا۔ حضرت آدم علیہ السلام دی ہکا آیت اللہ کوں اینجھی پسند آئی، اللہ پاک نے حضرت آدم دی توبہ قبول کر گھدی آئی۔ حضرت ابراہیم نبی دا ہکو ذکر اللہ کوں پسند آیا ہا، اللہ پاک نے بھا کوں گلزار بݨا ݙتا ہئی۔ حضرت ایوب نبی دی ہکی دعا اللہ کوں پسند آئی ہئی، اللہ نے بیماری کوں سکھ اچ تبدیل کر ݙتا۔ حضرت یونس علیہ السلام مچھی دے پیٹ اچ ہکا پکار کیتیاں نے، جیڑھی اللہ کوں پسند آئی ہئی، اللہ نے مچھی کے نجات ݙے ݙتی ہئی۔ ایندا مطلب ہے اللہ کیا کرے؟ قبول کرے۔ ٻولو یار، قبول نہ کرے تاں کوئی فائدہ نہیں نا، جتنی مرضی عبادتاں کرو، ہے نا سئیں؟ جیویں آہدن نا، ہووے ہک ٻال تے ہووے حلالی۔ نہیں سمجھ آئی؟ کتیہڑ ہووے تاں کیا فائدہ ہے؟ کتیہڑ ڄاݨدے ہو؟ نہیں وے ڄاݨدے۔ کلھے ملائے ݙسیساں تہاکوں۔ ہاں ہاں۔ ہووے ہک پر ہووے عبادت، بھاویں سجدہ بندہ ہک کرے، لیکن شرط ہے کہ اللہ کیا کر گھنے؟ کفل نامی بدمعاش ہئی، اللہ دی بارگاہ اچ ہکو سجدہ کیتے سی، اللہ کوں پسند آئے، اللہ نے اوندی زندگی دے گناہ معاف کر ݙتا۔ یونس نبی دی قوم دا ہکو سجدہ اللہ نے قبول کیتا، اللہ نے پوری قوم یونس دی توبہ قبول کر گھدی ہئی۔ گناہگار قسم دی عورت ہئی، جئیں کتے دے ٻال کوں تے گلر کوں پاݨی پلایا، اللہ پاک نے پاݨی پلاوݨا اینجھا پسند کیتا، اللہ نے گناہگار عورت دے سارے گناہ معاف کر ݙتے ہن۔ پہلی گزارش ہے، اللہ پاک نے تہاکوں ساکوں اپݨی عبادت واسطے پیدا کیتے، لیکن یاد رکھائے، کجھ ایہو جئے لوگ وی ہن جنہاں دیاں عبادتاں اللہ قبول نہیں کریندا۔ تہجد پڑھݨ کمال نہیں، متھے تے محراب دا آوݨا کمال نہیں، ݙاڑھی لمبی کر کے کنگھی ݙے کے تیل لا کے چمکاوݨ کمال نہیں، ہر نماز دے وضو نال مسواک کرݨا کمال نہیں، چادر شلوار ٹخنے کے اچی کرݨا کمال نہیں، ہر سال بیت اللہ دا حج کرݨا کمال نہیں، قرآن دے 30 سپاریاں the daily تے ہکی رات اچ ختم کرݨا کمال نہیں، انہیں گکڑی تے پتھریں دے اتے لکھیں درود پڑھݨا کمال نہیں، رات دا اٹھی اٹھی کے نفل پڑھݨے کمال نہیں، نماز دی پابندی کرݨا کمال نہیں۔ کمال اے ہک سبحان اللہ آکھݨ دی توفیق ملے، پر کمال اے کہ او سبحان اللہ رب کوں پسند آ ونڄے۔ اللہ ہک نماز دی توفیق چا ݙیوے، کمال اے کہ اللہ کوں نماز پسند آ ونڄے۔ اصل کمال اے کہ اللہ زندگی اچ ہک حج تے عمرہ چا کراوے، پر اللہ کوں پسند آ ونڄے۔ کمال اے اللہ مسجد بݨاوݨ تے دور دی ڳالھ ہے، مسجد دے وچوں ککھ چا کے ٻاہر سٹݨ دی توفیق چا ݙیوے، پر کمال اے کہ اللہ ککھ چاوݨ پسند چا کرے۔ مسیت بݨاوݨ تے رنگ کراوݨ دور دی ڳالھ ہے، اللہ مسیت دی ٻہاری دی توفیق چا ݙیوے، کمال اے اللہ ٻہاری قبول چا کرے۔ پہلی گزارش ہے، اللہ نے تہاکوں میکوں عبادت واسطے پیدا کیتے ہیں۔ ݙوجھی گزارش ہے، اساں سارے عبادتاں کریندے ہیں، لیکن اللہ ہر نمازی دی نماز قبول نہیں کریندا، ہر حاجی دا حج قبول نہیں کریندا، ہر عمرے والے دا عمرہ قبول نہیں کریندا، ہر روزے دار دا روزہ قبول نہیں کریندا۔ ایہو جئے لوگ وی ہن جنہاں دیاں عبادتاں انہیں دے منہ تے ماریاں ویندن۔ ایہو جئے لوگ وی ہن جنہاں دے اعمال کوں اللہ ضائع تے برباد کر ݙیندا رہندے۔ اللہ دے حبطت اعمالہم۔ ایہو جئے لوگ وی ہن جنہاں دے اعمال کوں اللہ ترازو وچ رکھ کے وزن وی نہیں کریندا۔ فلا نقیم لہم یوم القیامۃ وزنا۔ اللہ دے ایہو جئے لوگ ہن جیڑھے متھے تے محراب بݨائی ودے ہوندن، اپݨے آپ کوں نیک تے صوفی بݨائی ودے ہوندن، اپݨے آپ کوں دین دے تھمبے بݨائی ودے ہوندن، لیکن اساں انہیں دے عمل نامہ اعمال اچ رکھ کے وزن ہی نہیں کریندے۔ اللہ ݙسا، اڄ خان پور دے اجتماع اچ ساکوں کیا کرݨا چاہیدا ہے تاکہ ساݙا سجدہ قبول ہوئے؟ اللہ، ساکوں کیا کرݨا چاہیدا ہے تاکہ ساݙا قرآن پڑھݨا قبول ہوئے؟ اللہ، ساکوں کیا کرݨا چاہیدا ہے تاکہ ساݙا حج قبول ہوئے؟ اللہ، ساکوں کیا کرݨا چاہیدا ہے تاکہ ساݙا روزہ قبول ہوئے؟ اللہ دے ترائے کم جیڑھا بندہ کرے، اللہ اوندیاں نمازاں قبول کرے۔ جیڑھا بندہ ترائے کم کرے، اللہ اوندے حج قبول کریندے۔ جیڑھا بندہ ترائے کم چا کرے، اللہ اوندیاں تقریراں تے ریاضتاں تے سخاوتاں تے امانتاں تے شرافتاں قبول کریندے۔ جیڑھا بندہ ترائے کم کرے، او وݙا ہے، چھوٹا ہے، عالم ہے، جاہل ہے، امیر ہے، غریب ہے، کالا ہے، گورا ہے، عربی ہے، عجمی ہے، وݙا ہے، چھوٹا ہے، مرد ہے یا عورت ہے، جیڑھا جیڑھا بندہ عبادت گزار بݨنا چاہندے تے اللہ کے اپݨی عبادت قبول کراوݨا چاہندے، جیڑھا بندہ ترائے کم کرے چا، اساں اوندی عبادت پسند وی کریندے تے اساں اوندی عبادت قبول وی کر چھوڑے۔ کتی کم؟ صرف ترائے۔ کتی؟ ٻولو، صرف ترائے۔ کتی؟ جیویں بس اچ بندے آہدن نا، صرف 10 دی پوڑی، صرف 10 دی پوڑی، صرف 10 دی۔ مائی ہک سجدہ پئی کرے، اوکوں سبحان ربی الاعلیٰ نہ آندا ہئی، پراݨی۔ اوں سجدے چ آکھے، اللہ سئیاں، میں تیکوں بشکے، توں میکوں بشک۔ امام صاحب نماز پڑھائی، چار رکعتاں، ظہر جاں نماز ہوندی ہے، کتی رکعتاں ہوندی ہے؟ فرض دے کتی رکعتاں ہوندین؟ تے امام صاحب ݙوجھی تے سلام چا پھیریا، ساریاں آکھیا، امام صاحب بھل ڳئے ہو۔ امام صاحب آکھیا، کائنا۔ ہک بندہ ٻیٹھا جئیں کݙاہیں نہیں الایا، اوں آکھیا، جی آ امام صاحب بھل ڳئے ہو۔ اوں آکھیا، توں تاں کݙاہیں نہیں وی الایا، تیکوں کیویں پتہ ہے بھل ڳئے؟ اوں آکھیا، میݙیاں چار دکاناں ہن مارکیٹ اچ، میں اڳیں ہر پیشیں اچ چاریں دا حساب کر گھنداں، اڄ ݙو دا تھئے۔ کنہائیں دی نماز اینجھی ہوندی ہے، تے کنہائیں دے سجدے اینجھے ہوندن، ٻڈھڑی آلے۔ نہیں سمجھ آئی؟ او جیویں رات دا چور پکڑیج پئے، ایس ایچ او پکڑ گھدا انہیں کوں، تے پچھے جی، کݙے ڳئے ہاوے؟ کرݨ چوری ڳئے ہن۔ فٹ جوان پیا آہدے، عشاء دی نماز تے ڳئے ہاسے۔ کݙے ڳئے ہاسے؟ اوں ایس ایچ او گھتی ہے گوڑ آلی، اوں آکھے، چا اے ݙس رکعتاں کتی ہن عشاء جاں؟ بندہ نظردا پیا ہوندے نا شکل کولوں ہی، شکل کولوں بعض بندے نظردے پئے ہوندن۔ ہاں بھئی، رکعتاں کتی ہن؟ اوں فٹ آکھے، 23۔ ٻیا نال کھڑا اوں تھندا ماریے، او چپ ہے، کھل بچا، گھر کیا ونڄ کھلسیں۔ ٻیا نال کھڑا اوں تھندا ماریے، اوں آکھے، اوئے 23 نہیں، بندے دا پھل آکھ، 17 ہن، 17۔ اوں آکھے، او پیو تیرا 23 تے نہیں ٹھاندا، 27 تے ٹھاسی۔ 23 تے نہیں ٹھاندا، او 17 تے ٹھاسی۔ آنے کڈھیا 23 تے، اوں گھتی ہے میکوں گوڑ آلی۔ کجھ لوگ جیاں عبادتاں ایہو جیاں ہوندن، عبادت ہوندی ہے پر روح کائنی ہوندی، عبادت ہوندی ہے پر خشوع خضوع کائنی ہوندا، عبادت ہوندی ہے پر للہیت کائنی ہوندی، عبادت ہوندی ہے پر اللہ دی رضا کائنی ہوندی، عبادت ہوندی ہے پر عبادت نبی دے طریقے آلی کائنی ہوندی، عبادت ہوندی ہے پر عبادت نہیں ہوندی، عادت ہوندی ہے، رسم بݨ کے عبادت ہوندی ہے۔ اساں نمازاں پڑھدے ہیں کیوں؟ ساݙا پیو ݙاݙا پڑھدا، روٹین سمجھ کے پڑھدے ہیں۔ تلاوت کریندے ہیں کیوں؟ ساݙا پیو ݙاݙا کریندا، روٹین سمجھ کے کریندے ہیں۔ اللہ آہدے نہیں، اوئے مسلمانو، تہاکوں میں اپݨی عبادت واسطے پیدا کیتے، تے کئی لوگیں دیاں میں عبادتاں ضائع وی کر ݙینداں، جیویں تہاکوں دلائل ݙتے میں۔ تے اللہ آہدے کوشش کیتی کر، عبادت بھاویں تھوڑی ہووے نا، کر ایہو جئی جیڑھی میکوں پسند آ ونڄے۔ ٻولو، کیا آ ونڄے؟ ٻولو، آوے یا نہ آوے؟ کتی کم؟ سارے جواب ݙیو۔ جیڑھے ترائے نہیں آکھ سڳدے، انہیں دی مجبوری ہے۔ جیڑھے آکھ سڳدے ہو نا، ول کتی؟ کتی؟ پہلا کم، ݙوجھا تے تریجھا۔ پتہ نہیں ہݨ 3 وڄے تک ترائے کم مکدن، پتہ نہیں کتی وڄے مکدن۔ پیشیں دیگر کٹھی وی تھی سڳدی ہے، تکڑے تھی بوائے۔ بندہ بیمار کوں پچھݨ ڳیا ہوں کہ تکڑا تھی بچدا ہوں نے۔ اڄ تساں ہی تکڑے تھیوو انشاءاللہ۔ پہلا کم ہے، اللہ تعالیٰ فرمیندے، نمازیو، بس میں ہݨ انشاءاللہ موٹر وے تے چڑھ ڳیا، ترائے ڳالھیں مکینداں تے میں ول سفر کرنا، ٹھیک ہے؟ ہݨ تساں جلدی کرݨے، ڳنڈھ ٻدھݨے۔ میں ہر تقریر اچ آہداں، مارکا توجہ ہے۔ میں ڳیا اپر پنجاب والے پاسے، میکوں ہک بندہ پیا آکھے، اے جیڑھا تساں آہدے ہو مارکا توجہ ہے، اے مارکا تہاݙی ہر تقریر اچ ہوندے؟ تہاݙے کٹھے ہوندے؟ میں کہیا، جی ہاں، میرے کٹھے ہوندے۔ انہیں سمجھے مارکا کہیں بندے دا ناں ہے۔ نہیں سمجھ آئی؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، ہݨ میرے ݙیکھو، پہلا کم ہے کہ جیڑھا چاہندے، تھوڑا مٹھا کرو سئیں، وسل نہ ݙے، گھٹ کرو تھوڑا جی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ عبادت اپݨی قبول کراوݨ چاہندے، کراوݨ چاہندے ہو؟ ہتھ کھڑا کرو۔ میں وی چاہندا انشاءاللہ، تساں وی چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ فرمیندے، پہلا کم ہے، حاجیو، نمازیو، روزے دارو، سخیو، جلسے تے آوݨ آلے ہو، جیڑھے جیڑھے عبادت دا شوق رکھدے ہو، اشراق پڑھݨ دی عادت رکھدے ہو، تہجد پڑھݨ دا مزاج رکھدے ہو، تلاوت دی عادت رکھدے ہو، اگر تساں چاہندے ہو رب تہاݙی عبادت قبول کرے، اللہ آہدے پہلا کم تہاݙے وچ اے ہووے، جیڑھے ویلے عبادت کرݨ لڳو، نیت اے ہووے، ارادہ اے ہووے کہ ایں عبادت دے بدلے وچ میݙا اللہ میݙے تے راضی تھی پووے۔ کون راضی تھیوے؟ ابا راضی تھیوے نہ تھیوے، کون راضی تھیوے؟ استاد راضی تھیوے نہ تھیوے، کون راضی تھیوے؟ وݙیرا راضی تھیوے نہ تھیوے، کون راضی تھیوے؟ حضرت موسیٰ علیہ السلام جیڑھے ویلے بھڄدے ہوئے تورات دیاں تختیاں چاوݨ آئے ہن، کوہ طور تے آئے ہن، اللہ پاک نے فرمایا، وما أعجلك عن قومك يا موسیٰ، اے موسیٰ، اے ݙسا، قوم کوں چھوڑ کے بھڄدا کیوں آئیں؟ حضرت موسیٰ علیہ السلام جواب ݙتے، اے میری جیڑھی قوم ہے، اے میرے نقش قدم تے آندی پئی ہے، لیکن میں بھڄدا ہویا کیوں آیاں؟ وعجلت إليك رب لترضى، اے اللہ، تاکہ توں راضی تھی ونڄیں۔ اللہ آہدے میݙی رضا والے عمل کیتے کرو۔ حضرت زکریا علیہ السلام اللہ کے بیٹا منگیا ہا، تے آکھیا نے، پروردگارا، ایہو جیہاں پتر ݙے، واجعلہ رب رضیا، جیڑھا پتر تیکوں پسند آوے، جیڑھا تیکوں چنڳا لڳے۔ ایندا مطلب ہے جیڑھا اللہ دی رضا والا عمل کرے، اللہ اوندی عبادت قبول کر ݙیندے۔ حضرت جناب بلال دے بارے نبی پاک کوں پتہ لڳا ہا، امیہ بلال کوں گرم ریت تے لٹایا ہویا ہے۔ آپ نے حضرت صدیق اکبر کوں سݙیا، آپ نے فرمایا، صدیق، پیسے ہنی؟ جی اللہ دے نبی، پیسے ہن۔ آپ نے فرمایا، چا تے ونڄ، امیہ نال ڳالھ کر تے میݙے بلال کوں مل گھن آ۔ حضرت صدیق نے پیسے ݙتے، حضرت بلال کوں چھڑوایا تے جیڑھے ویلے ہتھ اچ ہتھ پا کے آندے پئے ہن، حضرت بلال کوں مل گھدی آندے ہن۔ ایݙو حضرت بلال روانہ ہوئے، اوݙو اللہ پاک نے عرش توں جبریل کوں روانہ فرمائے۔ اللہ پاک نے فرمائے، میرا پیغمبر، اڄ جیڑھا کم جناب ابوبکر صدیق نے کیتے، اے میں اللہ پاک کوں بڑا پسند آئے۔ حضرت ابوبکر دا ارادہ ہا، میں اللہ راضی تھی پواں۔ حضرت صدیق دی نیت ہئی، میں اللہ راضی تھی پواں۔ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ ایں لفظ تے غور کرو، اللہ دے ولسوف يرضى۔ صدیق نے ساکوں راضی کیتے، ساݙا وعدہ ہے اساں صدیق کوں راضی کریسوں۔ عبادت اوندی قبول ہے جیندی نیت اے ہووے۔ ٻولو یار، جیندی نیت اللہ دی رضا۔ نمبر 2، شارٹ پیا کرنا۔ جیڑھا بندہ عبادت کرے اللہ دی رضا والی، اوندی عبادت قبول ہے بھائی جان۔ تے نمبر 2، جیڑھا بندہ عبادت کرے اللہ دے پاک پیغمبر دے راہ والی، اللہ اوندی عبادت قبول کریندے۔ عبادت وچ اللہ دی رضا ہووے تاں عبادت قبول ہے، تے عبادت وچ سوہݨے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی راہ ہووے، یعنی نماز ہووے نبی دے طریقے آلی، اپݨی قبول نہیں، روزہ ہووے نبی دے طریقے آلا، اپݨا قبول نہیں، سحری اذان نال بند تھیوے تاں قبول ہے، کیونکہ نبی دا طریقہ۔ تے اگر سحری الارم تے بند تھیوے تاں قبول نہیں، کیونکہ نبی دا طریقہ نہیں۔ جے ہارن وڄا کے روزہ کھولݨا ہووے تاں سمجھو روزہ قبول نہیں۔ اپݨی مرضی دیاں عشاء دیاں 17 رکعتاں چا بݨاواں، ول سمجھو قبول نہیں۔ اپݨی مرضی دیاں میں رات دیاں عبادتاں چا بݨاواں، سمجھو قبول نہیں۔ آکھاں ایندے وچ ہی کیا حرج ہے، ایندے وچ ہی کیا حرج ہے، ایندے وچ ہی کیا حرج ہے؟ اللہ دے رضا میݙی ہووے تے راہ میݙے پیغمبر دی ہووے۔ تیݙا اٹھݨا میرے نبی دی راہ آلی کار، تیݙا ٻہݨا میرے نبی دی راہ آلی کار، تیݙا سمݨا میرے نبی دی راہ آلی کار، تیݙی تلاوت میرے نبی دے راہ آلی کار، تیݙا حج میرے نبی دے طریقے آلی کار، تیݙا روزہ میرے نبی دے طریقے آلی کار۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اللہ پاک فرمیندے، وان تطیعوہ تہتدوا، جیڑھا بندہ اللہ دی رضا پیدا چا کرے تے نبی دا طریقہ پیدا چا کرے، اللہ اوندی عبادت قبول فرما گھندے۔ طریقہ کیندا ہووے؟ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، فہو رد۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ عمل کرے، او عمل میݙے عمل نال نہیں رلدا تے فہو، او ایویں سمجھو مردود ہے۔ کیا ہے؟ مردود دا مطلب ہے کہیں کام دا نہیں۔ مردود دا مطلب کیا ہے؟ کہیں کام دا نہیں۔ اللہ نے ایں نہیں آکھیا جو او مقبول نہیں، سمجھا ہے؟ اللہ نے ایں نہیں آکھیا جو او مقبول نہیں۔ نبی سئیں اگر آہدے بھئی او مقبول نہیں، ایندا مطلب ہے او عمل ہے پیا اڄاں، اساں پسند نہیں کیتا۔ مردود آکھ کے نبی سئیں فرمائے، اساں ہی پسند نہیں کیتا، رب ہی پسند نہیں کیتا، دنیا ہی پسند نہ کریسی۔ ایں عمل اچ طاقت ہی نہیں رہی، اے عمل کہیں کھاتے دا ہی نہیں۔ اللہ دی رضا ہووے تے نبی دی، ٻولو یار، نبی دی کیا ہووے؟ طریقہ ضروری ہے، جے طریقہ نہیں۔ نبی سئیں نماز وچ رفع الیدین کریندے ہن، ساکوں کرنا چاہیدا ہے۔ نہیں سمجھ آئی؟ آہدے او سعودی والے ہن نا جیڑھے، او اہل حدیث تھی کے نہیں کریندے، او حنبلی تھی کے کریندن۔ اچھا، میں کہ توں ہی حنبلی تھی کے کر چا، مہربانی کر، توں چلو حنبلی تھی کے کر چا۔ او جیویں مولوی صاحب آکھیا نا بھئی قبلے رخ نہ کیتا کرو پیشاب۔ بندہ اٹھی کھڑا ہوا کہ کل میں گزردا پیا ہمی، تہاݙا ٻال پیشاب کریندا ٻیٹھا قبلے دا منہ کر کے، ہوا کہ بھل جائیں، بلی دا منہ پوا تے کیتی ٻیٹھا ہوسی۔ نہیں سمجھ آئی؟ اپݨی تے منݨی نہیں۔ چلو اوئے حنبلی بݨ کے چا کرو۔ آپ نے ہتھ سینے تے ٻدھن، آپ نے وضو ٹائم گردن تے ڳچی دا مسح نہیں کیتا، آپ نے سارے کم جیڑھے ݙسن۔ ایمان نال ݙسو، میرے نبی نے پوری زندگی دی راہبری کیتی ہے یا نہیں کیتی؟ ٻولو، کتی کم ݙسݨے آمی میں؟ ٻولو۔ پورے 12:30 تھی ڳئے۔ پہلا کم ہے اللہ دی رضا، ݙوجھا کم ہے نبی دی راہ، تریجھا کم ݙساں؟ وے ݙس چھوڑاں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اللہ عبادت اوندی قبول کریندے جیڑھے بندے دا روزی روٹی حلال دا ہووے۔ روزی روٹی جیویں ساݙا ہے، ماشاءاللہ۔ کھلے کیوں ہو؟ پتہ لڳ ڳئے تہاݙے کھلݨ کے۔ جیویں ساݙا ہے، ہیں؟ کیا خیال ہے؟ اللہ دے نبی فرمائے، ان اللہ طیب لا یقبل الا طیبا۔ اللہ دے نبی فرمائے، اللہ آپ پاک ہے تے ساکوں وی اللہ حکم ݙیندے کیا کہ تساں وی پاک کیتا کرو۔ اے بیت اللہ دے نال جیڑھی حطیم بچی ہوئی ہے، اے بچ کیوں ڳئی ہئی؟ مکے دے مشرکیں اعلان کیتا، حرام دا پیسہ نہیں کٹھا کرݨا، بیت اللہ تے حلال لاوݨے۔ مشرکین دا وی عقیدہ، اللہ دے گھر تے حرام لویجے تے اللہ قبول نہیں کریندا۔ سمجھ آئی ہے نہیں؟ بیت اللہ تے وی حرام دا پیسہ لڳے تے قبول؟ ٻولو۔ تے جیڑھا بندہ بیت اللہ دے سامݨے ڳیا کھڑا تے آہدا کھڑا، اللہ میری دعا قبول کر، اللہ نے اوندی دعا قبول نہ کیتی ہئی۔ وجہ اے ہئی کہ مطعمک حرام، مشربک حرام، ملبسک حرام۔ تیݙا کھاوݨ حرام دا ہے، تیݙا پیوݨ حرام دا ہے، میں اللہ تیݙی عبادت کیویں قبول کراں؟ تے جیڑھا بندہ حرام کھاوے، اللہ اوندی عبادت قبول نہیں کریندا۔ پہلے دور دی ہک ڳالھ ہے، عورت ہئی، اٹا ٻیٹھی ملیندی ہئی، اوکوں اطلاع ملی ہے کہ تیݙا گھر والا فوت تھی ڳئے۔ اٹا ملیندے رک ڳئی ہے تے اٹا چھوڑ ݙتے سی۔ کہیں آکھے اٹا پورا کریں ہا، آکھے سی میں پورا ایں واسطے نہیں کریندی، میݙا گھر والا فوت تھی ڳئے، اے اٹا وی ہݨ میݙے گھر والے دی وراثت بݨ ڳئے، اگر میں کلی کھا ونڄاں تے اللہ کوں جواب ݙیساں۔ ہݨ اے اٹا وی سارے لوگیں اچ تقسیم تھیسی۔ اتنا پرہیز کیتی کر، جیویں اللہ دے پاک پیغمبر نے اپݨے نواسے حضرت حسن دے منہ وچوں کھجور دا داݨہ کڈھیا تے آپ نے فرمایا، اللہ پاک نے صدقے دا مال تیݙے نانے تے حرام کیتا ہویا ہے، اگر تیں کھا گھدا، میں اللہ کوں کیا جواب ݙیساں؟ تے اللہ نے پچھ گھدا۔ پہلے دور دیاں جیڑھیاں عورتاں ہوندیاں ہن، کاروبار واسطے اپݨے جوانیں کوں بھیجے نا، تے انہیں کوں آہدیاں ہن خیال کرائے، فإنا نصبر علی الجوع۔ اساں بکھ تے صبر کر گھنسوں، ولا نصبر علی النار، جہنم تے صبر نہ کریسوں۔ حرام دے لقمے نہ تلاش کرائے، جے تساں کھادے اللہ جہنمی بݨا ݙیسی۔ بکھ برداشت ہے، حرام دے لقمے برداشت نہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ دے والد نے اپݨی گھر والی کوں آکھیا، ہاں، میرا بیٹا پیدا تھی ڳئے جیندا نام محمد ہے، میری زندگی دا کوئی پتہ نہیں۔ وفات توں پہلے آکھیا نے، او میری گھر والی، میرے بیٹے دی پرورش دا خیال کریں، جیڑھی جمع پونجی میں تیکوں ݙتی وینداں، جیڑھی کمائی تیکوں میں ݙتی وینداں، لا اعلم من مالی درہما من حرام ولا درہما من شبہۃ۔ میکوں نہیں پتہ، میرے علم وچ نہیں، میں ڄاݨدا ہی نہیں۔ میکوں یقین ہے کہ جیڑھی جمع پونجی تیکوں ݙتی وینداں، ایندے وچ ہک داݨہ ہی حرام دا نہیں، حرام تے ہک داݨہ شک دا ہی کائنی، سارا حلال ہے، شک دا ہی کائنی۔ تے میں جیڑھی زمین رہینداں، او میری بھیݨ دا حق ہے یا نہیں؟ آکھے، ابا جو ݙے ڳئے، میں کیا کراں؟ ابا جو ݙے ڳئے، بھئی تیرا تے حق ہے، توں اپݨی بھیݨ کوں ݙے۔ ہیں؟ او میرا پیارا بھرا، بشر حافی ناں دا ہک بندہ ہا، بشر حافی، کیا ناں؟ نیک آدمی آ، صوفی گزریے، نیک آدمی آ، بشر حافی۔ اوندی جیڑھی بیٹی آئی، او امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کے آ ڳئی ہے۔ آ کے آہدی ہے، میں بوچھݨ بݨدی ہاں، بوچھݨ۔ کیا بݨدی ہاں؟ ٻولو یار۔ سیپ۔ کجھ بوچھݨ ہن جیڑھے چندر دی روشنی تے بݨدی ہاں، کجھ بوچھݨ ہن جیڑھے ݙیوے دی روشنی تے بݨدی ہاں۔ تے ݙوہائیں اچ فرق وی ہوندے۔ تے امام صاحب، میں پچھݨ آئی ہاں، جلے میں ویچݨ لڳاں، ریٹ اچ ہی فرق ہوندے، کیا میں گاہک کوں ݙساں کہ اے چندر دی روشنی دا بݨیا ہویا ہے، اے ݙیوے دی روشنی دا بݨیا ہویا ہے؟ امام صاحب رو پئے، آکھݨ لڳے، بیٹی توں آئی کتھوں ہیں؟ آکھݨ لڳی، میں بشر حافی دی بیٹی ہاں۔ امام صاحب رو کے آکھݨ لڳن، تیکوں اے سوال زیب ݙیندا ہا؟ بشر حافی آپ وی پرہیزگار ہا، تیکوں ہی زیب ݙیندا۔ آکھݨ لڳن، بیٹی حالانکہ حرج نہیں، حرج نہیں، کوئی فرق نہیں ہوندا، لیکن ولا وی اگر توں ݙسیسیں تاں تیݙا روزی مزید حلال تھیسی۔ اے تقوے دی نشانی ہے، اے تقوے دی۔ اساں تے ماشاءاللہ سارے کم ہی پٹھے کریندے۔ جیڑھی ٻکری ویچݨ ڳیا، اوکوں پہلے کنے ݙو ترے ݙینہوارے واسطے ٹیکہ لوا کے ڳیا۔ پہلے نمبر تے اللہ دی رضا، ݙوجھے نمبر تے نبی دی راحت، تے تریجھے نمبر تے، ٻولو یار، تریجھے نمبر تے۔ ایویں 4 منٹ اچ میں بات مکینداں تے 4 منٹ اچ چار قرآن دیاں آیتاں سݨینداں۔ سݨدے ہو؟ سݨدے ہو؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ دے حلال کھادا کرو۔ ہک ٻئے مقام تے اللہ فرمیندے، یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون علیم۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، یا ایھا الذین آمنوا کلوا من الطیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، ولا تأکلوا اموالکم بینکم بالباطل وتدلوا بها الی الحکام لتأکلوا فریقا من اموال الناس بالاثم وانتم تعلمون۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، وآتوا الیتامی اموالہم ولا تتبدلوا الخبیث بالطیب ولا تأکلوا اموالہم الی اموالکم انہ کان حوبا کبیرا۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، یا ایھا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، وکلوا مما رزقکم اللہ حلالا طیبا واتقوا اللہ الذی انتم بہ مؤمنون۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، کلوا من طیبات ما رزقناکم ولا تطغوا فیہ فیحل علیکم غضبی ومن یحلل علیہ غضبی فقد ہویٰ۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، فکلوا مما رزقکم اللہ حلالا طیبا واشکروا نعمت اللہ ان کنتم ایاہ تعبدون۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ فمن اضطر غیر باغ ولا عاد فإن اللہ غفور رحیم۔ وما علینا الا البلاغ۔